ناظرين جيئن ته توهان کي عمران ٽي وي چينل ڏيکاري رهيو آهي يو سي غيبي ديرو تعلقو قمبر يو سي غيبي ديرو تعلقو قمبر ڪاشي جي مختلف علائقن ۾ مختلف ڳوٺن ۾ بلوچستان کان جيڪي نئين آئي آ اها ٻوڏ جي صورتحال ۾ مختلف ڳوٺ پاڻي هيٺ اچي ويا آهن اسان جي M P A Nawab Sardar Khan Chandio جو برادر نوابزاده ريحان خان چانڊيو ۽ نواب سردار خان چانڊيو صاحب جو سيڪريٽري مقصود ميمڻ صاحب ان ٻوڏ واري صورتحال ۾ اتي پهچي ويا آهن ۽ انتظاميا کي خاص هدايت ڪئي وئي آهي ته جيڪي هن پاڻي هيٺ ماڻهو ڳوٺن ۾ ڦاٿل آهن انهن کي ڪڍيو وڃي ۽ راشن کاڌي خوراڪ پڄائي وئي آهي وڌيڪ اسڪرين تي توهان کي عمران ٽي وي ڏيکاري رهيو آهي هي جاگير غيبي ديري جو علائقو آهي ڪاشي جو علائقو آهي جيڪي مختلف ڳوٺ هن مختلف ڳوٺ جيڪي نئين جو جيڪو پاڻي آيو آهي ائين ان کان جيڪو نئين جو پاڻي آيو آهي يو سي غيبي ديرو تعلقو قمبر ۾ ۽ غيبي ديري جي مختلف ڪاشي جي مختلف ڳوٺن ۾ تباهي مچائي ڇڏي آهي مختلف ڳوٺن جو هڪ ٻئي سان رابطو ڪٽيل آهي M P A Nawab Sardar Khan Chandio صاحب جي ڪوششون آهن ته جيڪي پاڻي هيٺ پاڻي ۾ هيٺ ماڻهو ڦاٿل آهن مال ڦاٿل آهي مينهون ٻڪريون وغيره جيڪي ڦاٿل آهن انهن کي ڪڍيو ڪڍڻ جي خاص انتظاميا کي هدايت ڪئي وئي آهي نواب صاحب جو برادر نوابزاده ريحان خان چانڊيو ۽ مقصود ميمڻ صاحب هن نئين واري صورتحال ۾ اتي موجود آهن ۽ عوام سان گڏ آهن انهن جي مدد ڪري رهيا آهن وڌيڪ اسڪرين تي توهان کي عمران ٽي وي ڏيکاري رهيو آهي جيڪي ڪاشي جي علائقي ۾ نئين آئي آهي ان تباهي مچائي ڇڏي آهي مختلف ڳوٺن ڳوٺن ۾ مختلف ڳوٺن جو رابطو ڪٽجي ويو آهي نواب صاحب سردار خان جي ڪوششن سان ايم پي اي اسان جي نوابزاده ريحان خان چانڊيو صاحب ۽ مقصود ميمڻ صاحب انهن نئين نئين جي جتي صورتحال آهي اتي موجود آهن ۽ اسڪرين تي توهان ڏسي رهيا آهيو جيڪي ماڻهو هن نئين جي ڳوٺن ۾ ڦاٿل آهن انهن کي ڪڍڻ جي لاء انتظاميا کي خاص هدايت ڪئي وئي آهي ۽ کاڌي خوراڪ راشن وغيره به موڪليو ويو آهي ۽ جيڪو ڳوٺن جو مختلف پاڻ ۾ رابطو ڪٽيل آهي ڪوشش اها آهي ته هي رابطو ڪرايو پيو وڃي نواب صاحب جي ڪوشش آهي.